جدا نگاہ حضور فرمائیے بی بی کلمہ پڑھتے واپس آئیے جدا مدنی کلمہ پڑھا چھوڑے پاک بی بی تا زبان دا ورد بنا چھوڑے میں نے ہون ایک کلمہ پڑھ دی پئیے اندے گھر والے کو جاگ تھائیے آدھیڑی کلمہ بھی پڑھ دی ہوں نبی دا کلمہ بھی پڑھ دی جیدے قتل دے لکھا مسو دے ودے بڑے دو مایادہ چھوڑ دے حضور دا کلمہ چھوڑ دے لیکن اللہ کرے عشق ہوئے تو ہوں بھی آگے ہو جگہ ہوں آنکھیں چھوڑ دے آج یہ ظالمانہ آنکھ جو چھوڑ دے آنکھ گانڈھا سونے محمد نل چھوڑ دے او ظالم ڈاٹھا بی بی ہی نہیں ہے او مارن شروع کریں دے پر مسلمان جتنی مرے بی بی دا عشق جوں جوں ودھدا ویدا خواجہ غلام فرید سہی بیٹھا کھیندا فرمائنے جڈن بی بی تے ظلم کریندا بی بی آکھے ظالمان جو کرے تیری مرضی پر ہی رہوں میں پول نہ ملساں تھوڑے شیر تھی میں سو ٹکڑے اور فرید نہیں کوئی حاجت یوں دیدار دے بکھڑے آدھے ہون جند توڑے ساں پر مدینے والے دا کلمہ ہرگز کہنا چھوڑے ساں چاہے مجھ کو مار ڈالو جان سے دل پھرے گا نہ کبھی رحمان سے ہو گئی الفت مجھے قرآن سے ایسے تو نہ میں ہٹوں ایمان سے مسلمانوں جڑا نٹھے جو نہیں بدل دی آدھے گال سن گھڑی یا میں کو چھوڑ یا مدینے والے محبوب کو چھوڑ اگر میری بڑھنی آئی مدنی کو چھوڑ دے یہ حضور دی بڑھنی آئی وال میرے نال گانٹھا تھوڑ دے آدھے لکھ باری تے کو چھوڑے ساں تیری گلی دے منہ نہ کرے ساں لیکن مدنی دی ظلف دی چھاں کنو ہرگز پرے مائیں نہ ویشاں بیبیا دیے گھول گھتاں سارا خیش قبیلہ ایک مدنی سیاں تیرے نا تو ایک بندور نہ تھی ماشاءاللہ تیری ظلف دی ٹھڈڑی چھاں تو مسلمان و ظالمہ دے گال سن نہ کھیڑ گن بکریاں مانج بکریاں چرے ساں تو آنج چرامی نبی دی بندی والبے دے گھر وچ قدم نہ پاوی یارو بڑی دھمکی ہے نا عورت واسطے گھر کنو جو جھل دیو سارے پاس روکوے سے لیکن بی بی آکھے ہوں کو پارت دے ساں پنجے وقت لکھے ساں پر مدنی کو کند کہنا کرے ساں فرمائنے چند دیہارے بی بی صبر تے شکر نال وقت لنگھایا ایک دی ظالم کھلدا تحق دایا بی بی آج ظالمہ خیر کہے کیوں کھلدام دی آکے ہی وقت کھلدام دا او جیرے نبی تے سائیں دل لٹوا چھوڑے افسوں کو آج مکے کھنو لڑا چھوڑے بی بی آج ظالمہ تمہاں لڑے وے مدنی کو مکے کھنو یا میرے دل یکے او کون آدھے جو مدنی دی مدینے وچ جاہے جت کھڑیاں میرے آقا دی نگاہ بظاہر گر کے بستے ہیں میرے مدنی مدینے میں وفات آپ کا گھر ہے مسلمانوں کے سینے میں آج یہ جتھا
رہیاں آدھے گال سنی نبی سینال جے اتنی پیار رہی نبی سین تا پہنچ گئے مدینے تو اتھا کیوں کھڑی تو ہی دبان پئی آدھے ظالمان جے مائیں کنو پوچھیں میرا دل بھی کریں دے مولا کوئی بڑی شام مدینے ڈونی جے در پاک محمد مری جے نولی جے جے میں کم کچھ دی میرا دل بھی کریں دے جتھا میرے مٹھڑے حضور ہوئے شالا میں حاضر نہیں منظور سبحان اللہ آدھے گال سنی اگر حضور کھنے میں دی میں بال بھی کھسے ساں سارا بال ہی کھسے ساں کل ہی میں دی تم کہنا رکے ساں آدھے ظالماں جڑا پیت دل برنل لئی ہے مرشد ہکا پتی پڑھائی ہے آکھا حس مال عیال دی بٹ بھد یاری دنیا عقبہ تو تھی یاری بے سامانی ہے سامان آدھے ظالماں نہ لوڑ تیرے مال دی نہ لوڑ تیرے کہیں بال دی میں کو لوڑے کام نہ دے لال بس حضور مل منجل جہان دی فکر کرنی آدھری تو جو پیویں دیئیں رستہ تا ڈٹھا ہویا کائروی کتنی تارس جے وچ وال پھیرل کتنی چنکل دے بدے بدے شیرل کیویں ویسے کیویں بند کرے سے روتے آدھے ظالمانہ ڈروانے کو آئے دل تو چل مدینے راستے کا پوچھنا کیا الفت حبیب حق کی رستے بتا رہی ہے سبحان اللہ آدھے نا دربار میں کو میں رستے کو محمد